بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبی گوشداروکاں شمار جاہ و ہر کجا ات وشدل و وژنام بات ء، مجتی دراہ و سلامت بات ء، دائم شات و گنگلاں بات ء، زند ءِ تہا چوڑیں گم گرٹی مگندات ء، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتاں، مجتی ابروشان بات ء۔ مراگش برمش ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں و مئے مروچیگیں پینل آپریٹر مئے کیپٹن دیم پہ دیم نندوک و شیشگ ءَ ہما دیم خالد سہیل بلوچ ایں، گوں من نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے داب ءَ مزنیں شنگکاری ءَ پذیر کریم نودیزی کہ مئے توار ءَ دور در شمئے گوشانی ندر کنگ ءَ انت و شمئے گوشانی اشکنگ ءَ انت۔ شما مئے توار ءَ بزاں وتی جند ءِ گوشاں، گڑا اے توار ءِ ندر کنوک پذیر کریم نودیزی انت و اودا نگران انجینئر ابرار حسین درازی انت و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ جی، مڑاہداراں مروچی مارچ ماہ ءِ 10 تاریخ انت، 2023 ءِ سال انت۔ اسلامی ماہ شعبان المعظم ءِ مروچی 17، 1444 ہجری انت۔ روچ مروچی بابرکتیں جمعۃ المبارک ئیگ انت۔ اے جہد کنیں کہ شمارا سر سوج ہم بکنیں، گپ و باوست ہم بہ بیتیں، یک بنگپی، یک سرحالے سر گپ و تران ہم بہ بیتیں۔ و شمئے ہم، شمارا ما ہم جستے بگریں۔ جست مروچی ایش انت کہ آ سرزمین ءِ سرا آ کجام جاگہ ایں کہ آ جاگہ پاک انت، بلے آودا عبادت و ذکر و اذکار بلکن بہ بی، بلے عبادت بزاں نماز ءِ وانگ مکن کنگ بوتا۔ آ کجام جاگہ ایں کہ آ جاگہ ءَ نماز ءِ وانگ مکن کنگ بوتا؟ اے جست ءِ راستیں پسہ منا پکار انت۔ ٹیلیفون نمبر 03212551878 ءِ سرا۔ و دومی نیمگا ما یک نوکیں نمبرے اعلان کنیں۔ نوکیں نہ، کوہنیں نے۔ ما زاناں کہ شمئے کرا بیتیں، اگاں کسی ءَ دل تپرکہ بوتا، ڈیلیٹ کتا، تا دگہ برے، بلے بزاں نمبر مئے جندیگ انت، 03172446760 ءِ سرا، 03172446760 ءِ سرا ہم شما گوں ما مروچی جوڑت کت کنئے۔ گیشاں چہ گیش ٹیلیفون شمئے مارا مرچی پکار بنت و جہد کنیں کہ چیزے شمارا دریں دانک بگوشیں۔ بنداتاں۔ یا گوشنت کہ ہمک انسان وتی زبان ءِ پشت ءَ چیر انت۔ اگاں تو آئی ءَ پہمگ و سمجھگ لوٹ ئے، گڑا آئی ءَ را گوشگ ءِ بزاں ہبر کنگ ءِ موہ موقع ءَ بدے۔ باز جوانیں ہبرے کہ گوشنت کہ ہمک انسان وتی جند ءِ زبان ءِ پشت ءَ چیر انت و اگاں تو آئی ءَ پہمگ و سمجھگ لوٹ ئے، آئی ءَ را گوشگ ءِ بزاں ہبر کنگ ءِ موہ موقع ءَ بدے۔ مارا ضد و حسد و کینگ ریزی ءَ ہنچو کتگ کہ مہر دیوکاں ہم ما گوں شک ءِ نگاہ ءَ چاراں۔ وتی راستی ءِ پدر کنگ ءِ واستا وتی وہد ءَ را برباد مہ کن ات۔ مردم ہمائی ءَ گوشدارگ لوٹاں کہ آئی ءِ گوشدارگ ءَ ہما لوٹیت۔ بزاں مردم ہمائی ءَ گوشدارگ لوٹاں کہ آ آئی ءَ را گوشدارگ لوٹیت۔ و ناپگ ءِ بارہ ءَ چیزے معلوم داری شما کہ ناپگ ءِ تیل جنگ ءَ، ناپگ ءَ را تیل جنگ ءَ چہ باز نپ و پائدگ رسیت انت، چونکہ سر ءِ ہشکی و دماگ ءِ ہشکی ہلاس بیت انت و نس و رگانی کمزوری ہم نہ بیت انت و دماگ توانگر بیت انت، بزاں توانا و توانگر بیت انت و چمانی سیاہی ہلاس بیت انت و سر ءِ ترگ ہم نہ گیپت انت و سرا ترگ ہم نہ گیپت انت، لنٹانی ترکگ، دست و پادانی ترکگ، جسمانی ہشکی ہم ہلاس بیت انت و چم ہم روژنا بنت، بے تہمبلی و بے کاری ہم در کیت انت۔ اے درہائیں عمل چہ ناپگ ءِ تیل جنگ ءَ چہ بنت انت۔ جی، میر جنگی و میر جنگی ءِ قصہ ہم کسانکی ءَ کاریں، کمو کمکے کہ ما بنگیج کت، آئی ءَ را ہم سرجم بکنیں۔ من نزاناں کہ شما گوش دارگ ءَ ات یا نہ دارگ ءَ ات، چی پہمگ ءَ، چی نہ سمجھگ ءَ، بلے پدا ہم شمئے مہر سلامت بنت، مارا درد نہ رنجیناں۔ عزت منداں، بلوچی ءَ بتلے جننت کہ جل ہما ماتانی دل ءَ باتاں کہ چکش ماں ہندوستان ءَ سپاہیگ انت۔ جی ہو، اے بتل ہما وہداں رواج گپتہ کہ شاید مئے دمگ ءِ ہما سولیں بچ ماں ہندوستان ءَ یا برطانیہ ءِ ہوردا سپاہیگ بوتگ انت و پدا وہد کہ بدل بوان بوت و چیزے سال ءَ چہ پد کہ مکران ءِ بلوچ بزاں بلوچ بلکنا آہاں گورے جاگہ ءَ ماں مسکت ءِ فوج ءَ بھرتی بوتاں ءُ چہ وتی ماتانی چماں دور ءُ اندیم بوتاں۔ گڑا ہمے بتل اے رنگ ءَ گوشگ بوت کہ جل ہما ماتانی دل ءَ بات انت کہ چکش ماں مشکت ءِ پوج ءَ سپاہ، پوج ءَ انت۔ نوں اے بتل ءِ گوں چک ءَ مہر ءُ دوستی ءِ بے مٹیں ہما رشتہ ءَ را ظاہر ءُ پدر کنگ ءُ آشکار کنگ انت۔ ءُ ہمے ردا عزت منداں، چونکہ گپ بوگ ءَ انت مات ءِ مہر ءِ۔ مات ءِ پہ چک ءَ حب ءُ دوستی، ہمے مات پہ مات بوگ ءِ وشیانی ہما چشگ ءِ ہاترا وتی بلکنا درآمدانی یا وتی ءُ درآمدانی تژن ءُ شگاناناں ہم سگگ ءِ اوپار کشی ءَ کنت۔ ءُ ہدا مکنت کہ کجام یک زالے ءَ را زہگ مہ بیتیں۔ گڑا آ پیسرا زیارت ءُ طبیب ءُ ملاہانی تواپ ءَ دم نہ بارتیں ءُ درگاہ ءُ ہما قبرانی سرا بزاں روت ءُ اودے ہوردگاناں ہم وارتیں، درچکی تاک ءُ کچلیں تہلگاں ہم نوشیت ءُ اے دراہیں عملاں پہ چکے ہاترا کنت، پرچا کہ یک ماتے ءِ گوشگ انت کہ مات ءِ زند ءِ وشتریں ساہت ہمیش انت کہ آئی ءِ چک دراہ بہ بیت، آ ننک ءِ اولی گریوگ ءِ توار ءَ کہ آئی ءِ گوشاں کہ بہ کپیتیں یا دراہ بہ بیتیں، گڑا چک ءِ سرا بزاں چلگ بہ بیتیں، گڑا ہمے ننک ءِ اولی ہما گریوگ ءِ کہ توار آئی ءِ گوشاں کہ کپیتیں، گڑا آ سک باز وش بیتیں۔ جھل مگسی ءِ دمگ ءَ مگسیانی ہما ٹکے ءِ تہا بزاں چک ءِ پیداک بوگ ءِ رسمے استیں کہ آئی ءَ را گڑی گڑولا گوشنت۔ کہ اے رسم ءِ ردا چک ءِ پیداک بوگ ءِ ششمی شپ ءَ شادمانی دارگ بیتیں کہ کہول ءِ تیوگیں زالبول ءُ مردیں آدم تیوگیں شپ ءَ پہ آگہی گوازین انت ءُ زالبول سپت جن انت ءُ مات چک ءَ نازینیت ءُ خاندان ءِ پیرتریں بزرگ بزاں ہمے چک ءَ را زوری گوانزگ ءَ ایر کنت ءُ ہما وہداں موجودیں مردم یک رندے گوانزگ ءَ چنڈے دینت۔ ءُ زہگ ءِ ماس ءُ پس بزاں مات ءُ پت اگاں ہستمند انت گڑا 14 سیر، اگاں نزور انت گڑا 14 چٹانک، گڑا ہما دیوان ءَ بہر کن انت ءُ موجودیں مردماناں ہمے گڑا وارین انت۔ ءُ پدا کسانیں چک ءَ را ہما میتگ ءِ نزیک تریں ہما چمگے یا ہما چاتے کہ بیتیں، آئی ءِ کرا برگ بیت ءُ آئی ءَ را شودگ بیتیں۔ مڑاداراں، مرچی ما مات ءِ مہر ءِ بارہ ءَ گپ جنیں کہ مات ءِ مہر یقیناً باز بیان نہ بیتیں ءُ مات ءِ قدر ءَ بے ماتے بزانتیں ءُ آ چک ءِ قدر ءَ بے چکے بزانتیں۔ اور اللہ بدا نیکیں اولاداں مارا شمارا نصیب بکنتیں۔ بلے ما گندگا ایں کہ مئے اگاں چکا را، چک مارا ہستیں، مئے چک ہردیں کہ رودیت ءُ مزن بیتیں، گڑا ما وتی چکا را کجا حسابا رودینیں، کجا حسابا لاڈک کنیں۔ نوں بازیں چکانا لاڈک ہم کنگ بیتیں ءُ بازیں چکانا زانے چون کنگ بیتیں، گڑا آہانا بزاں وتی مقصد ءِ واسطہ کار گرگ، کارمرز کنگ۔ نوں چون کارمرز کنگ؟ گوشنت کہ ہمے دابا یک چکے ماں دکانے ءَ نشتگ ءُ گریوگا ات۔ خالد، یک چکے ماں دکانے ءَ نشتگ ءُ گریوگا ات، گڑا گراک اتکاں، جستے کت کہ تو چیا گریوگا ئے؟ گڑا جنک ءَ درائینت کہ منی پت ءَ دکانے ہست۔ گوشی، گڑا اے شریں ہبرے۔ گوشی، پدا گوشتی، منی پت ءَ را اے دکان ہستیں کہ منی پت ءِ دکان ءَ صابونے ہست۔ گوشی، گڑا اے شریں ہبرے، گڑا تو پرچا گریوگا ئے؟ گوشی، من ہمے ہاتری ءَ گریوگا آں کہ ہرچ گراکے کیتیں، پت منی دیم ءَ شودیت ءُ ہمے صابون ءَ جنت۔ دومی نیمگا ما اگہ بچاریں کہ کسانیں زہگاناں دوا ءِ ورگ سک توریتیں۔ اگاں دوا گولی یے بہ بیت، گڑا پہ ہمے وڑا یک بیماریں، گوشنت کہ یک چکے ءِ مات ءَ ہما گلاب جامن ءِ تہا کسانیں گولیاناں مان کت انت ءُ بیماریں زہگ ءَ را گوشتی کہ اے گلاب جامن ءَ یکے سہب ءَ، یکے نیمروچ ءَ ءُ یکے شپ ءَ بور۔ زہگ ءَ گوشت، شریں اماں۔ پدا ایندگہ ہما سہب ءَ مات ءَ زہگ ءَ را جست کت کہ پٹل، پٹل جان، تو وتی گلاب جامن وارتگاں اگاں اناں؟ زہگ ءَ درائینت، او اماں، ما وارتگاں، بلے گڈگ کشتگ وارتگاں۔ بچا پدا بیار۔ قربان و خدا منی بچا پدا بیار۔ قربان جمع اللہ گڑا کارا۔ قربان و خدا۔ وش اتکے مڑداریں گوشداروکاں، مکائیں میر زنگی و میر جنگی ءِ نیمگا کہ ایشانی قصہ روان ات و ہما ٹک و بولکانی کہ کجام کجام ٹک گوننگ و میر جت و مگسی و میروانی، نوہان و ناروی و نوتی زئی، وتکار، واٹو و واڈیلا، ہشک و ہاشمی، ایدائی۔ ایشی چہ رند گڑا دلگوش انت ترا میر زنگی۔ نوں میر جنگی ءَ چہ بعد میر زنگی گوشگا انت۔ گوشی جاہے جوان کشیں ہیروئنی۔ جاہے جوان کشیں ہیروئن انت، او جاہے سہگریں تریاک انت، جاہے سد بریں بنگ بدزات۔ او جاہے سہگریں تریاک انت، جاہے سد بریں بنگ بدزات، او جاہے سوچن و گولی انت، جاہے چنڈو و گانجا انت، جاہے تاڑی و کوکین انت، او جاہے مدگ مرگ بہریں، او انگت بے مکن سگریٹا، پنا تو بسو جہندم کن، تمباک پیشیگ انت پیرانی، او زینت انت چلیم دیوانے۔ زینت انت چلیم دیوانے، ناسا پہ کلاما دے بل، چرسی ءَ موالی نگوشنت، چرسی ءَ موالی نگوشنت، تمباکی نبیت لاہوتی، او گر تو جست کنے منی جندا، راستیں گپ ہش انت منی نزا، او چاہ ہم نشہ ءِ زنڈیں میر۔ خالد جان، چاہ ہم نشہ ءِ زنڈیں میر۔ او دلگوش انت ترا میر زنگی، گونڈیں میتگے سبز آباد، نیست انت مردمے بے نشہیں، جاگاہے بچار ترنداپ انت، جاگاہے بچار ہیروئن انت۔ یکے کشگا انت تریاکا، یکے جنت وتا وت سوچین، کوپی ورمر و نڈا انت، او چرسے قصہا بل ہیر انت، او براہ انت اے ہمک دیوانے، براہ انت اے ہمک دیوانے، او وردانی تہا کش ورد انت، او وردانی تہا کش ورد انت، او پن انت و مشوک سگریٹ انت، چار دورا چلیم سرکار انت، او گیش انت اے پڑا جنیں آدم، موتک و مودگ و پرسی بیت، موتک و مودگ و پرسی بیت، سور و وشدلیں ہاروسے، عید و گندک و کپتوکے، عید و گندک و کپتوکے، چوشیں مجلس و دیواناں زالبول و جنین یک مشتاں۔ چوشیں مجلس و دیواناں زالبول و جنین یک مشتنت۔ او ہور انت و تپاک یک ڈولا، ہور انت و تپاک یک، نوں اب چلیم ءَ کشگے نا۔ ہور انت و تپاک یک ڈولا، او پیشوک انت چلیم درستانی۔ کشوک جمڑ انت جہ پہ جہ، لہتیں کشگا انت دیم پہ دیم، لہتیں چیری و دزی دزی۔ لہتیں کشگا انت دیم پہ دیم، و لہتیں چیری و دز دزی، و آس و اشکر و جل جمبور، تالان انت بوہ و دوت لاٹور، ترماس دم پہ دم پر بنت۔ و یکے آگہ انت، یکے واب، یکے کندگ انت کوچنڈیت، یکے پہ پوہ انت دار پیشی، یکے پہ پوہ انت دار پیشی، و یکے تر و آرت گواتو کن، یکے زاہ دنت سہبیگا، یکے لہتیں وت مہ وت گر روس انت، لہتیں سہل کنت گیشینیت، لہتیں سہل کنت گیشینیت، و شپ روچ ہے بگر بوستا باز، شپ روچ ہمے ہے بگر بوستا باز، و جاور میتگے ہے پیم انت۔ دلگوش انت ترا میر زنگی۔ گڑا ما ہمدا چہ ایشی ءَ را ہلاس کنیں، پدا دیمترا انشاءاللہ میر زنگی و میر جنگی ءِ قصہ ءَ بران کنیں۔ چوشکہ ما اے کتاب کہ دیما کتا، ما جہد کنیں کہ ما کتاب ءَ سرجم بکنیں و شمئے گوشانی ندر بہ بیت میر زنگی و میر جنگی ءِ ہمے قصہ، ہمے قصو، ہمے حال، ہمے جاور حال۔ جی ہو، تئی ٹیلیفون ءَ ہوار کنیں، بلے شمئے ٹیلیفون کہ منا کنے، مئے نمبر انت 2031724467660 ءِ سرا، و دومی نمبر 03212551878 ءِ سرا ہم شما گوما جوڑت کت کنے۔ و تنا وہد تک گڑا گپ بہ بیت ہمے قصہ و ہمے بیانانی۔ یقیناً مات ہما ہستی ایں کہ مات ءِ مہر پہ چکا یقیناً کم نہ تریت۔ اے قصہ ءِ توکا میر زنگی و میر جنگی ءِ ہما اشکنگا ایں کہ ادا ہم ہمے ہبر گوشگ بوگا ایں میر زنگی و میر جنگی ءِ قصہ ءِ توکا کہ ماشاءاللہ دو ٹیلیفون اتکا پجیگا، بلے ہوار کنیں ایشی ءَ۔ الٹا سلٹا۔ آ کہ اے کمپنی ئیگیں، آئی ءَ آ کمپنی ءِ سرا جتا۔ آ کہ اے کمپنی ءِ نہ، آئی ءَ پدا دومی ءِ سرا جتا۔ نوں چون بکنی؟ گڑا انصاف، انصاف، ہما کہ پیسرا گپتا، ہما آئی ءَ، ہما کہ پیسرا بوتا۔ کلام ءَ چہ ہی فون ءَ و نوکیں، بلے ما نزاناں کجیں۔ جی، السلام علیکم۔ ہمائی ءَ ساری بگر۔ آئی بگریں شر، تئی اجازت ءَ چہ۔ جی، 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 398 من ترا ہوار کنگا، بلے ریڈیو ءَ چہ کمکے دور ببو۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، بابل کیچ ءَ کجا چہ جوڑتگے؟ جی، ہیلو۔ جی، ہیلو، تئی آواز پیداگ ایں۔ تو کئے چہ کجا چہ گما ہمراہداری کنگ ئے؟ جی، نازیہ چہ گورکوپا۔ نازیہ، چون ئے شما؟ شما جوڑ وش بوتگے؟ شکر الحمدللہ۔ نازیہ، ما مات ءِ مہر ءِ بارا گپ جنگ ءَ ایں۔ او مات ءِ دوستی گوں وتی چکا گوں حب واری، او وتی چکا گوں حب دارگ، او چکارا سنبھالگ، او چکی ءِ سدگ گوں ماتا کہ بہ بیتیں، گڑا یقیناً آ مات بے تاہیر ہم بیتیں، او چک ہم دل تپرکا بیتیں۔ جی، مات ءِ مہر سک بلائیں، کہ مات نہ بی گڑا نہ۔ جی۔ مات بلائیں سک ساہگی۔ جی۔ جی۔ باید کہ مات ءَ سک زیادہ مہر بکناں، مات گوں چکا، چک گوں ماتا۔ مات ءِ مہر بیان نہ بی۔ یعنی تو گوشے کہ ما وتی مات ءِ گوما ہم انچو مہر بداریں۔ جی، لک منت وار آہگی گوما جڑگے نازیہ۔ وتی ہیالداری ءَ بکاں، وتی مردمانی ہیالداری ءَ بکاں، وتی چاگرد ءِ پلگار کنگی جہدا بکاں۔ و جہد بکن کہ یک درچکوکی ہم بکش و آئی را آپ بدے و تنا وہدا تک کہ آ برودیت و مزن ببیت، گڑا کسے بگوشی کہ اے درچک کہ مرچی رستا مزنیں، اے نازیہ کشتا۔ جی، سلامت باتئے۔ وش دل باتے۔ آہگے گوما جڑگے سنگینیں گوہار نازش کہ چہ گورکوپا گوما ہمراہداری کنگا ات، بلے واجہیں براتے گوما جڑتا، آئی را ہم آوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ خالد، آواز پیداک ایں نا ٹیلیفون ءِ؟ ایشی مائک ہم نہ گندگا۔ بلے ہاو۔ جی، انور ایرونکی، وش اتک دیوان ءِ توکا۔ وشنام بات ئے قدیر جان، اللہ تعالی وشنام کناں۔ جی، جی، بگوش چے گوشگ لوٹے دیوانا۔ جی، مرچی تو انچو باز زیبائیں سرحالے ایر کتا کہ مردم مطلب ہرچی کہ گوشت نہ کن، بلے وتی قد ءَ تک گوشی۔ جی، جی۔ جی، اصل ما بچاراں مہر کیتیں او یک مہر ءَ گوشاں پاکیزہ مہر، دنیا توکا پاکیزہ تریں مہر اگاں ما بچاراں گڑا ہمو مات چکے مہر ایں۔ پرچہ کہ اے مہر ءِ توکا ہچ وڑیں لالچ و ہچ وڑیں مز ءُ ہچ وڑیں گنجائش نیستیں۔ بلے۔ یک ماتے کہ وتی زندگی ءَ گوازین ءَ، یک زندگی ءِ مستریں خواہش و واہشت ہمے بیت کہ من ہرچی باں، مطلب گژنگ باں، درتہ پچ باں، چمپل من ءَ پاد ءَ نہ بی، بلے منی زہگ ہچ وڑیں تکلیفی، سکی، سوری مہ گندیت۔ مہ گندیت۔ من بلی کہ سرجمیں عمر ءَ بے واب باں، بلے منی بچ وش واب بہ بیت تو منی بچ وشیں وابے بدیں و آئی زندگی ءِ توکا ہچ وڑیں پریشانی سکی مئیتیں۔ و مات پہ وتی چک ءِ واستہ ہما دیوال ءِ دروشم ءَ بیت کہ ہر وڑیں سکی ءُ سوریانی دیم ءَ وت اوشتی، وت داریت، دانکہ سکی ءُ سوری پریشانی منی چک ءِ کرا مروان سر مہ بنتیں۔ جی، راست۔ و مات پہ چکانی واستہ مطلب ہما رنگیں زندے گوازینی کہ وتی سرجمیں زندگی ءِ سرجمیں واہشاں کشیت، سرجمیں خواہشاں کشیت، وتی زندگی ءِ سرجمیں لوٹاں کشیت، دانکہ منی چکانی واہگ ءُ واہشت پورا بہ باں۔ جی، بلے، جی انور جان، ما گندیں کہ جنکیں چکا وتی پت گیشتر دوستیں، بلے پتارا وتی بچکیں چک گیشتر دوستیں۔ اے ہم چاگرد توکا نظر ءَ میگا گندگا پیداگیں۔ نوں ما بچاراں کہ ہمے پتیں پہ چکے واسطہ ساز ءُ سامان زورگا روتیں او وتی چکارا ایردست کنگ لوٹی، وتی چکارا نزور کنگ لوٹی۔ اگاں دو، چے گوشنتے، سوگات اگاں بزوری، پہ جنکا دوتکی زوری، پہ مردینا توپکی زوری۔ اگن تو پہ مردینا، مردین چکا توپکی زورگا ئے، گڑا جنک چکا را بھی تو آئی را توانگر بکن، تو آئی واسطہ توپکی بگر، آئی را ہوں اسٹرانگ بکن کہ ہمے کارا منی بچ کت کن، ہمے کارا منی جنک کت کن۔ اے پرک ءُ تپاوت پرچہ پت پیداک کن؟ جی سر، تو یک بہترین و باز جوانیں پوائنٹے چست کو، پرچہ کہ ما اگر زندگی ءَ بچاراں، ایشی مستر چیز کہ وتی جنکارا وت مطلب بچکارا دلیر جوڑ کنگ ءِ کوشش کنگ ءَ، جنکارا مطلب آئی دلا کسان کنگ ءِ کوشش کنگ کہ مطلب تئی بس تو کت کنئے، you can't do this. آئی ءَ ما گوشگ لوٹاں کہ you can't do this. This is not your cup of tea. تو مطلب کت نہ کنئے، تئی حد ہمیش انت۔ آہاں۔ بچا مرچی زالبول وانگ و زانگ ءِ پڑا ہنچو دیمروی کنگا ایں۔ ہمے گاڑی و موٹل ءَ اگاں یک زالبولے بزوری، گڑا آئی ءَ را گوشی کہ تو ایشی ءَ را پرچا، تو گاڑی پرچا تاچگا ئے؟ تو پرچا گاڑی تو زرتا؟ تو جنکے ئے، تئی کار نہ، بھئی آئی کار نہ چون؟ آ وزاں ماہگا پتی ہوں، نوں منی گاڑی لوگا ایریں۔ نوں آئی واسطہ ما آئی واسطہ یک ڈرائیورے بداریں یا کہ ما ہما زال ءِ جندارا ببریں، ہما چکارا ببریں۔ منی ٹائم ویسٹ بوگا، منی ٹائم زوال بوگا۔ بلے ہمے زالبول ءِ جند کہ گاڑی ءِ لائن ءَ گاڑی ءِ تاچگ زانتیں، پرچا نہ زورتی؟ ہمے کارا مردین کت کن، ہمے کارا زالبول ہم کت کن۔ اے ادا مارا وتی حیال گور کنگی۔ جیسے ما اگہ بچاراں، آ چیز انگہ کمک سیڑا ہیل بے، بلے یک چیزے کہ مطلب ہمے زبان ءِ دیم ءَ، زبان ءِ دیمروی ءَ، ہمے نوشتہ کاری ءَ و تامور ءِ پڑیں۔ ٹھیک ہے۔ مطلب اے انوں مئے زبان ءَ سک باز چیز ارزشت کہ مئے زالبول مئے نبشتہ کاری ءِ ردا بیاہاں و ہمے تامور ءِ توکا بیاہاں، پرچہ کہ یک زالبولے ءِ کردار یک زالبولے جوانیں وڑے ءَ پیلو کت کنت۔ ظاہر ہے، ہر کار بلوچ ءَ زانش نوشتہ۔ بلوچ ءَ، I interrupt you. Baloch ءَ گوشتہ کہ ہر کار و ہر مرد، من چون زالبول ءِ کارا کت کنیں؟ او چکے آرگ ءِ ذمہ واری زالبول ءِ کہ مردین ءِ نہ۔ پرچہ کہ اللہ اڈاپٹ کتا نا، اللہ اڈاپٹ کتا۔ نوں اے کارا ما کت نہ کنیں۔ او آ کردار کشی ءَ، آ تامر ساچی ءِ پڑ بہ بیتیں یا دومی سیمی نیمگا بہ بیتیں، آئی ءَ را ہما زالبول کہ گیشتر سمجھت کت کن، من مردین سمجھت کت نہ کنیں۔ اگاں ما راشن ءِ گپا بچاریں، ہما ساز و سامان ہما بچاریں کہ ہمک روچیگی وردن و وراک کہ بنتیں لوگانی توکا، ہما چیزانی زورگ آ زالبول گیشتر سرپد بوت کت کنت، بلے مردین ءَ پابند کتا، تئی گوشان ءَ من گریں، تئی چادر ءَ من گریں۔ ما پابند کتا نا، زالبول ءَ را ما ہچ سرپد نہ بوتگیں۔ بالکل صحیح گوشے، بالکل۔ جی، ایکوالیٹی ءِ ما گپا نہ جنیں، ایکویٹی ءِ ما گپا نہ جنیں، بلے لہتیں چیزاں کہ زالبول کوتش کن۔ جی، لک منت، لک منت، لک منت وار آگے گوں ما جڑگے۔ اے دلا لوٹت کہ باز گوں تو گپ بجناں، بلے تو گپ جت، دگہ ٹیلیفونی ہم جڑتا، بزگ دیریں ودار کنگے، شیٹ سر کٹتا، اے منا کشی۔ جی، وش اتکے۔ جی۔ تئی ٹیلیفون لگتا، بلے تئی ٹیلیفون پدا سست جتا بوت، گڑا، جی، ادا یک دگہ ٹیلیفونی ہوار کنیں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ جی واجہ۔ کئے تئی کرا کوکاریں جا کے؟ الحمدللہ، ثم الحمدللہ، رب ءَ کرم کتا، رب ءَ رحم کتا۔ مرچی تو باز شریں سرحالے سرا گپ ءَ۔ جی، جی، کم، کم گڑا منی ہیالا آواز صاف و سلہی بی۔ ریڈیو چہ دور ببو، منی تئی آواز، منی تئی گپ شریں وڑیا بی، وڑا ریڈیو خراب بیتے۔ اچھا، پیک جنگا ہے۔ گندے ظلم بوگا۔ بلے۔ دور ببو، کم کہ ریڈیو چہ گستا ببو۔ جی، جی واجہ۔ جی نوں شر بو۔ ماتے چوکے بارا گپا۔ جی، جی، بالکل ہمشی بارا گپاں۔ آئے باز وشیں قرار ماتے چوکے۔ جی، وتی نام ءَ شوکیں، شریں، شیرکنیں نہ بگوش گوں۔ واجہ کاہدا مراد حاصل چہ بہمنا۔ اوہو، کاہدا مراد حاصل چہ بہمنا۔ اولی گشتن تو ٹیلیفون کتا منا۔ جی واجہ، تئی نمبر تو انچو نمبر ءَ گوشے جلدی جلدی میں سمجھانے مارا تعلیم نہیں۔ اے نا، نا، ریکارڈ اش کنے نمبراں۔ ہاں، تو انچو جلدی گوشے سمجھانے مانی دگہ جاگہ یا لوٹائیں تا۔ شر کتا، شر کتا، شر کتا۔ من گوشیں 03172446760۔ ما اے ڈولا گوشی نے، انگت تیزیں۔ شما ہمے گو چارے گوشے، جلدی جلدی گوشے، میں سمجھا نہیں نا۔ جی واجہ کاہدا۔ کاہدا بگوش ہمے موضوع سرا، ہمے بنگپ سرا میں گوں حال احوال بکن۔ یہ باز وشیں سرحالے، باید چکے ماتے واقعی میں قدرہ بزانا۔ جی، جی۔ ہاں، بکننتے۔ واجہ محمد انور گپ جا شر۔ جی، جی۔ ترا دوست بوتا انور گپ۔ وشیں گپ جت۔ جی، جی، ترا دوست بوتا۔ جی، مارا ہم باز وشی بی کہ شما مارا گوش دارے، دوست دارے، کائے مئے گوما ہمراہداری کنے۔ جی، جی، انور جان بالکل کہتے ہیں، شریں زانتکارے، شریں سمجھدارے، شریں مردمے، نفیسیں مردمے، عزت داریں مردمے، شریں گوشداروکیں مردمے، انچو تعریف کہ ما انوری بکناں، گڑا منی الم دگر جیلس باں۔ جی، باز شر، شر گپ جن کہ تعلیم است نا۔ تعلیم است ہیں، و یقیناً شریں گپ جنا۔ آ کہ زانت و زانگ ءِ پڑا ہیں تو بے زانتانا سرپدی دنت و زانت آئی ہم توکا کاری ودی کا۔ لک منتوار واجہ کہودا آہگے گما جوڑگے۔ مہربانی واجہ۔ منتوار، منتوار آہگے گما جوڑگے۔ جی، نو کپے تئی کپے منی ٹیلیفون گوشگا موبائلاں۔ بزاں نو آ ٹیلیفون نو من نگریں، نو من اے ٹیلیفون کائیں باریں ادا کئیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ من تو رویں راہ چیزے چنے کپے تئی کپے منی۔ نہ کنے گوں تو چوشیں کنجوسی نہ بوتگے پیشا۔ آہاں، تیوگا دیے۔ جی اقبال۔ آ ہم وارے ترا پہل ہیں۔ نو ہزاریں کوش۔ جی، اقبال جان تو ہے نا؟ جی اقبال، چی گوشگ لوٹے؟ خیر وش، شکر الحمدللہ۔ اللہ ترا وش بکن، جلدی زو زوتا گپ بجن، دانکہ ما اندگہ گوشداروکاں بھی ہوار بکنیں۔ مات و پتے بارا، مات کو چکے بارا گپا۔ جی ہاں، مات کو پتے، مات کو چکے ما چونا اقبال جان، من چونا در حقیقت ءَ اے گپ ءَ را کلیئر کنگ لوٹیں کہ منی بنگپ موضوع مات ءِ مہر ءِ بارہ ءَ، مات ءِ مہر بیان کنگی ات۔ بلے چوش کہ نوں کمکے چو گڑمنج بو، توکا دگہ دو سے موضوع ہم اتگوں۔ اے ہم شر رنگوں، اے لنک اپاں و ہمے چیزاں۔ و باید نہ کہ پت کہ استیں یک نگاہے ءَ یک چکے ءَ را دگہ نگاہے ءَ بچاری و دومی چکے ءَ را دگہ نگاہے ءَ بچاری۔ و پرچا ما وتی زالبولیں ٹکا را کمزور و نزور و کم توان کنگا ایں۔ باید اش انت کہ ما آئی ءَ را ہم ہمے حساب ءَ سرپد بہ بیں۔ آئی ءَ را ہم گاڑی تاچگ ءِ ما موہ موقع بدییں، آئی ءَ را ہم ما وانگ ءِ موہ موقع بدییں، آئی ءَ را ہم ما کار کنگ ءِ ہما موہ موقع بدییں۔ مرچی باندا ما بچاراں کہ ساؤنڈ سسٹم ءِ کہ کار بیتیں یا ٹینٹانی جنگ ءِ کار کہ بیتیں، و ایشانی واسطہ ما خاص کتگاں کہ مردیناں، پرچا مردیناں؟ زاناں زالبول کت نہ کناں، زالبول سوت جت کت نہ کن، زالبول ٹینٹ جت کت نہ کن، زالبول ساؤنڈ سسٹم ءَ را کسے منیج کت نہ کن، بنگیج کت نہ کن، آئی ءَ را رہوار کت نہ کن۔ نوں ہمے دابا کک کہ بنتے مزنیں مزنیں سورانی سرا ما مردینے کناں۔ نوں ہمے وڑیں کک ہم منی ہیال ءَ زالبول ہم بہ بنگوں۔ زالبول چونا کوکنگ کنتے۔ جی۔ جی سر، گپ تو وت جتم باز وش ات، ماشاءاللہ۔ جی، جی۔ من گوشاں کہ مثال برا صبر ءَ دیما بیار۔ آ چوڑا مثال یا کہ آ چوڑے پڑے بہ بی، آئی ءَ را ہما چیزے دیما بیار گوں، جاگہ بدے گوں، وتی کشا ہم کوپگے ہم بکن۔ جی، راست گوشے۔ لک منتوار، لک منتوار۔ منتوار سر، منتوار سجیں گوشداروکاں سلام، سلامت بات۔ تئی مہر سلامت بنت، مارا درد نہ رنجیناں۔ او نوک آؤکیں دوست و دوزواہاں وش ات گوشیں، کوہنینانی منت ءَ گریں۔ اگاں نمبر کسے ءَ نوٹ نہ کتگاں، گڑا نمبراں گوشیں گوں بازار زاننت، 03172446760۔ اے مئے نمبر انت، 244 67 60 جن کنیں ہوار۔ دگہ ٹیلیفونے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، عبدالواحد چربندر ءَ چہ۔ عبدالواحد، چون ئے تو؟ ڈڈ ئے؟ تو شر جوڑ بوتگ ئے، مرچی پنجہ ٹیلیفون گرگ بی۔ تو چے شو مرچی ٹارگٹ پورا بی منی انا، پنجہ ٹیلیفون گرگ بی انا؟ پنجہ، پنجہ نہ روئے سر تو۔ پرچا، تو چون زانے؟ تو منٹ، 2 منٹ سرا ٹیلیفون گراں بکن، گڑا پنجہ پورا باں، 2 منٹ زیادہ بکنے گڑا نہ بی۔ ما پجی اشن دو گپتا۔ جی آصف جان، چون ئے تو آصف مراد؟ آہاں، گندے آصف پیشن دو ٹیلیفون ما پجی گپتا نو۔ نو آصف تو گپ مجا، نو گپ بجا عبدالواحد۔ جی سر، مات مہر تو گپ ہے، مات مہر بلائیں یک مہرے۔ جی۔ مات بنا یک چکی بھی پنچ چک دیوان، چار چک دیوان، مات بنا درستانی مانا یکیں۔ جی۔ او مات ہمے چک جوان بھی بھی، سور بکاں، آسان بکاں، او مات بنا انگا کسان بندی چکی۔ جی۔ مات مہر بے ہلاس نہ بی۔ مات مہر بے ہلاس نہ بی۔ او پتے چک کہ مات را گیشتر، مات چکا چہ مہر لوٹی، ہما چک کہ گیشتر مہر داں، مات دلا گیشتر جاگہ کاں۔ بلے، بالکل۔ اے راستیں ہبرے۔ آ کہ فرمان بردار بیت، یقیناً ماتا یا پتا گیشتر دوست بی۔ اگاں من تو کہ فرمان برداری نہ کت، یقیناً اگاں منی مات و پت یا تئی مات و پت ترا بددعا نہ کناں، یقیناً، یقیناً، بلے آہانی دل ءِ توکا یک آہے چست بیت، آ گندے بہ لگی، گڑا آ چک برباد بی۔ ہمے حالت ءَ، ہمے جاوراں کہ مرچی مئے چک نشہ ءِ آماچ انت یا کہ سلکت و سلکاریانی توکا کپتگ انت۔ لک منتوار، لک منتوار آہگ ءِ گوما جڑگ ءَ۔ سر، فرمائشے ہستیں۔ بلے، بدے فرمائش۔ جی، جی۔ تہاریں بلوچ تہاریں زند پہ جیڑگ ءُ مرگ پہ مودگاں آسان نہ بیت۔ جی، جہد کنیں، اگاں مرچی نہ بوت دگہ روچے، بلے ہمک روچ شما یکیں گلوکاراں، یکیں ازمکاراں فرمائش مکنے، برے برے دگرے۔ مرچی ما عادل بلے سوتے اشکنائینی، چے گوشے تو؟ جی سر، عادل گڑا، عادل ہمے بی کہ من دنیا ءِ سرے دوریں ترا کار دیاں، من دوست تئی دلبر دشمن کنیں۔ بارے ما چاریں، اگاں دست کپت دپ کپت گڑا تئی گوشاں ندر بے۔ جی آصف جان، چے گوشگ لوٹے؟ ایش سر انتظار ءَ دمبو۔ جی، بلے۔ مات ءِ مہر و ہما مہر انت کہ من چے بگوشی۔ تو چیا انچو کپے؟ بچا یکے و ایشیں کہ یکے و ٹیلیفون ءَ گپا ہم بوتا، نوں پدا تو ٹیلیفون رندا جتا، تو گندگا گپا، پدا تو دومی ٹیلیفون ءَ منا ٹیلیفون ہم کتا، پدا من ترا ہوار ہم کتا، بلے پدا بھی تو کپگا ئے، من ترا گوشتا، من ترا ہوار کتا، بلے ہنگتا ترا گپ اپوگانی وڑا کپے چوشو کن شما زمانگ نماز۔ انا سر، ما کپگا نہ، ما چی گپے جان ببخش، معاف کن۔ منی حقاں تو گولو باتے۔ اللہ نگہداری۔ و نہ کنے چشیں بددعا۔ تو مات ءِ مہرے گپا ئے۔ جی، جی۔ مات ءِ مہر ہما مہر انت پہ چک ءِ واسطہ ما چے بگوشیں۔ ما ہر وڑ ستا و توصیف و تعریف بکناں سک باز کم انت۔ صحیح گوشے، راست گوشے۔ مات وتا روچ ءِ سرا کاں، سردی ءِ سرا بی، پت و شپاں، ہر پاس و جام بے واب بی۔ جی۔ بلے چک ءِ واسطہ کہ من چک شر بہ بی، من چک کامیاب بہ بی، چک ءَ تعلیم داں وانینی۔ بلے ہمے چک ءِ باندا روچ مزن بی۔ بلے۔ بدبختی ءِ وجہ ءَ تئی وتی مات ءَ جست نہ کن۔ نہ کن۔ بلاہیں بدبختی چکی سر۔ جی، جی، راست گوشے۔ تئی گپ، جی، ہاں، تئی گپ ستا کرزا۔ مات ءَ اے وڑی چو مہر دیگا ایں۔ چو منت کنگا کہ من چک شر بہ بی۔ جی، بالکل۔ بلے ہمے چک، یعنی یک بلے۔ ایرنی بہ بی یا کہ کرش والے بی، پدا بھی مات ءَ را دیر نہ بی۔ بچو مات ءِ چک نا۔ ہاں، چک انت دل نہ بی۔ جی ہاں۔ لک منت وار آہگے گوما جوڑگے گو دیوانا، وتی شہدیں گپانی درشانگے۔ جی ہاں، مات ءِ مہر بیان نہ بی، مات ءِ مہر گوشگ نہ بی، مات ءِ مہر تذکرہ کنگ نہ بی۔ اگاں ما بکنیں تو روچ کٹاں، بلکنا ہفتگ باں، ہفتگ کٹاں، ماہ باں، ماہ کٹاں، سال باں، و سال ما کرناں بدل باں، بلے مات ءِ مہر بیان نہ بی۔ کت نہ کنے، کت نہ کنے، کت نہ کنے، نہ کنے، نہ کنے، و ہنچکان ہم نہ کنے۔ لک منت وار آصف جان آہگے گوما جوڑگے وتی ہیالداری بکن۔ جی، ہما جاگہ زانے کہ ابدا پاکیں بلے عبادت نہ بی۔ خانہ کعبہ حج۔ ہاں، تو کار خراب کتاں، بالکل ہمے جاگہ ہیں، خانہ کعبہ حج ہیں۔ ابدا چون نبی، تئی سر سلامت بہ، خانہ کعبہ پاکیں، ابدا عبادت جاگہ چون نبی تی۔ گوشی نبی، چو شکاں اے زمانگے آسے، نو تو پکا گولوی باتے۔ جی، ما باتے، اللہ نگہداری۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، من صالح وفا چہ سندی لکا پارا چہ گپا۔ جی، کن یک سوتے فرمائش اتکا، پر تئی سوتا چہ رند تئی ٹیلیفون ہوار کنے، انو تو ٹیلیفون بند بکن۔ جی، صالح وفا چونے ریڈیو توار شمے چنڈیا؟ ماشاءاللہ، پورا ما تو دیم پہ دیم گپا ہیں، مروچی انچو صاف آئے گئے آواز۔ الے، ارے، گڑا انچو بہ بیت۔ ما گوشاں پذیر کریم زندہ باد، پذیر کریم زندہ باد، پذیر کریم جیے۔ گڑا کارندہ و شما یکنے کہ دیگہ مردمان یعنی دو تا برکتا مروچی سر پائے گئے، چونکہ پذیر کریم نوٹیزی صاحب ہیں۔ جی، جی۔ واجہ حسین صاحب ہما تو میں ہر وقت ٹیلیفون آ گئی تو میں دلبڈی آتا ہوں۔ حسین صاحب کے ہمارے تو نام تو پورا یاد نہیں منا۔ کہ حسین، حسین نامی مردم نیست ادا میں ریڈیو۔ تو سر ٹیم آتے ہیں پروگرام کے ٹیم میں فون آئی۔ نہ۔ نذیر۔ نذیر حسین، نذیر حسین، نذیر حسین۔ جی ہاں۔ جی، جی۔ جلدی، جلدی گپ بجن۔ تو دانکہ ما دیوان توکا ترا ہوار بکنیں۔ بلے۔ ہلو۔ جی، جی، گپ جان، واجہ، گپ جان۔ مروچی سے تو وہاں سے اے، شتے۔ اتکے۔ ہلو۔ انچو آہگ روگ، پدا آہگ اتکگے، شر اتکگے، بگوش گپاں بجن۔ مات ءِ استیں قدر و قیمت ءَ باید ہر چکے بزاں، پرچا کہ مات ہما چیزیں کہ آئی چک استیں در ملک ءَ کار ءَ برو، آ اے نہ گوشی ما کہ آئی کٹا دل مان گوں، اگاں آئی جنیں آدمی کی بی بی، گوشی تو کدی کائے منی وتا پلان استیں جوڑے گد بیار گوں یا موبائل، مات گوشی تو سلامت ئے بس منی ہستی توئے۔ بالکل، باز وشیں ہبرے۔ مات گوشی تو سلامت ئے منی ہستی توئے، بس ما ہچی نہ لوٹاں۔ لک منتوار، لک منتوار آہگے گوں ما جڑگے اے دیوان مات ءِ بارو یک سوتے بھی استیں۔ ہاں، ہاں، کجام ہے؟ محمد بخش قومی نام ندریں۔ بلے۔ اماں منی، اماں منی، اماں منی، اماں منی شیرا پہلکا تو شکریں۔ ہاں، بلے۔ رندا ما آئی ءَ را جہد کنیں کہ ادے گوشانی ندر بکنیں۔ عادل شوہاز ءَ گوش داریں کہ دیرے ما گوش نہ داشتہ۔ دلوں لوٹی کہ مرچی عادل ءَ گوش بداریں۔ پدا کائیں محمد بخش قومی ءِ ٹیلیفون کیتیں یا دومی سیمی مردم ءِ ٹیلیفون کیتیں، گڑا آ ہم دیوان ءِ براہ جوڑ کنگ بیتیں۔ گڑا ما ہچ نزانت عشق منا سیاہ و گار کن۔ منی دوئیں پاداں پروشی لٹھے میار کن۔ تو وت گوشے ما بادشاہ ءِ یکیں گوہراں، تئی گوما مارا سانگ لج و میار کن۔ یقیناً دنیا ءِ سر ءَ دوریں ترا کار دیاں من، اور یقیناً یکے دومی ءِ کارا بیائے۔ ہر وہد ات شما یکے کہ دومی ءِ کارا اتکے، یقیناً آ یک روچے تئی کارا کیتیں۔ اگر تو یک مردمے را عزت دیگ ئے، در حقیقت آ عزت تو آئی ءَ را نہ دیگ ئے، ہمے بلکنا وتی جندا را عزت دیگ لوٹے۔ شرپداریں مردم ہما بنتیں کہ آئی ءِ لوگ ءَ، آئی ءِ در ءَ دپ ءَ ہر کس روتیں، گڑا آئی ءِ عزت و احترام ءَ شریں و جوانیں رنگے ءَ کنتیں، آئی ءَ را نان وارینی، آئی ءَ را جست و پرس کنتیں، آئی ءَ را نادینی وتی کرا، گوں آئی ءَ قولوا للناس، بزاں گوں شریں لسانی ءَ گوں گپ جنتیں۔ اے ڈولیں مردم کستیں بلوچ انت و بلوچی باتیں۔ ما ہمے گپ ءَ گوشاں کہ مردمگری ءِ فرمان ہم دیگ بوتا۔ اگاں ما اسلامی زانشت ءِ تہا مردمگری ءَ ٹوہیں ارزشتے ہست انت۔ اے گپ ءَ من تو ہم سرپدیں۔ لبز و زبان و قول و مسام، بزاں احسان، صبر، ماپ کنگ و بکشگ و دگہ بازیں پنت و سوجانی سرا کاربند بوگ ءِ زور دیگ بوتگ۔ دروگ، مکاری، بدزبانی، وتواری، کینگ، حسد و پلینڈی و دگہ بازیں بدکاریاں چہ دور رکگ ءِ، دور دارگ ءِ واستہ کڈن کنگ بوتا۔ نوں باید نہ انت کہ ما اے چیزانی توکا بکپیں، پرچا کہ اسلام ءَ مارا موہ موقع نہ داتا۔ مارا شما ٹیلیفون کت کنے 03172446760 ءِ سرا۔ و ہمے دابا دومی نمبر انت 0321۔ جی، محمد بخش قومی اتکے، تو شر اتکے، وش اتکے، جڑتگے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام، محمد بخش قومی چہ گومازی ءَ۔ داتگیں دادانی پدا نامرد جناں، پرچہ گوشگ بوتا؟ تو زندگاں وس کناں، مرتاں گڑا بس کن۔ آہاں، آہاں۔ بیا کہ بیا ہتے، اللہ ترا بیارات۔ چی گوشگ؟ جی، جی۔ کاردام۔ جی، کاردامیانی ایشو تئی کہ راستیں، بلے من گوشاں کہ تو برو مچ ءِ سر سر کپ۔ جی، تئی سلام شت و سر بوتاں، بلے تئی آواز گٹ و مگٹے، ما کنٹینیو ترا کت نہ کنیں، پدا دوبار ٹیلیفون مارا کت نہ کنیں نوں۔ چی اے خالد؟ 2 گھنٹہ، 2 کلاک منی گوں دیوان نہ ایں۔ مرچی زن دیوان منا وش بوتا یا کہ وہد کم بوتا، چون چہ مرچی وہدا گڑا ٹاہے جت۔ نوں وہدا کہ ٹاہے جت، نوں شما کلوہ ہما وانے شما بے جندا بے آپ ہمے سرا سائے سکندر بلوچ شادی کورا چی گوشیں کہ تئی مراگش ڈولدار انت۔ مات ءِ مہر پہ مطلب نہ انت۔ راست گوشے، مات ءِ مہر پہ مطلب نہ انت۔ کتاب ءَ بوان، کتاب بزور، کتاب ءَ دیما بکن۔ کئے گوشگا انت؟ منی گوہار مہر جان کلانچی۔ جی، السلام علیکم۔ دگہ مئے گلیں گوشداروکے گوشگ انت کہ لالا قدیر تو جوڑ وش ئے۔ من ساجد الہی چہ دشت ڈڈے ءَ۔ ساجد الہی تئی لک منتوار دوستدار ءَ گوشدارگ ءَ۔ عالم دراتی زامران ءَ چہ سلام دیگ ءَ رفیق علی جان او علیم فدا سلیم او سیاہ گیسی حوالہ ءَ سوتے لوٹ کتا، ہمائی ءِ توار ءَ گندے پیش ءَ کتگی شاکر زامرانی ءِ توار ءَ۔ جی ہو، ہلکا مراگش بوگاں، جی ہو، بالکل مراگش بوگاں۔ اور دیوان پرچہ نہ بوگاں، تئی زن ریڈیو حراب انت منی گڑا۔ انور بلوچ ایرنوکی جواب داتا خانہ کعبہ ءِ چھت انت۔ جی ہو، بالکل راست انت۔ خانہ کعبہ ءِ چھت ءَ، مکۃ المکرمہ ءِ چھت انت، بزاں سر انت، اودا پاکیں بلے عبادت نماز وانگ ءِ گوشگ نیست انت، اجازت نیست انت۔ گل ناز چہ تربت ءَ آپسرا چہ گوں ہمراہداری کن دیوان ءَ دوستدار ءَ گوشدارگ ءَ لک منت وار دیوان دوستدارگ ءَ گوشدارگ ءَ گوں گپڑے سلام ءَ بلے روان دومی کڑکی ءَ چاریں بارے کئی زی اتکگاں۔ جی ہو۔ تبی گپڑے اتکگ کلو۔ کئی کئی زی ءِ کلو اتکگاں۔ پر ہمے بلوچ ءَ، ہمے مردم ءَ ادا بھی کلو کت، ہمے مردم ءَ اودا بھی کلو کت۔ چش کنے شما اے زمانگ ءِ مردم، چش مکنے، باید نہ انت کہ شما چش بکنے، بلے کت نوں تو انچو پدا من تئی ٹیلیفون ءَ کناں ہوار۔ جی، السلام علیکم۔ جی، فائدہ چی؟ من ڈڈ اوں۔ جی، ما پہلی لوٹے چہ تو چی۔ دگہ ٹیلیفون۔ ستائینگ بوگا ما، منی نظر و شیجوک جنوکائی بوگا۔ بلے شیجوک مجنے، او دیوانا گوش بدار، وہد بوتا ہلاس۔ شنکولانی گوں دل ءِ جہلانکا منتوار۔ او تہنا ورے گڑا تہنا بے کے گوشی انور بلوچ۔ جی ہو، اے و کمپنی ءِ کلوہے اتکا، ایشی ءَ نہ وانیں، ایشی ءَ ورا بہ وانیں، 197 ءَ۔ اچھا، گل ناز چہ تربت آپسرا چی، اودا ہم تئی کلوہ اتکگ ءَ، ادا ہم اتکا۔ انور ہیرونکی تئی کلوہ اودا ہم اتکگ ءَ، ادا ہم اتکا۔ گڑا ہمے یکیں کلوہ بوتا کہ اتکا منا سر بیتا یا بوتا۔ کولواہ آشال ءَ چے گپاں ایں، گپاں نہ ایں، میسج کنگ ءَ۔ عبداللہ ءَ گوشیں کہ حال کن چون ئے تو قدیر واحد؟ بالکل حال وش و ہیر برابر، جوڑ، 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 زرنگی۔ السلام علیکم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام، واجہ عمران، وشی جوڑے، طبیعت وشی؟ جی، گاریں مردم آر گل دشتی، بانکیں سنگینیں گوہار، چون ئے تو؟ الحمدللہ، وشی جوڑے تو، وشی جوڑے، تئی نازرک طبیعت وشی؟ شکر ہے، شکر ہے، ما وش جوڑے انفارمل۔ بلے نوں بیا ٹاپک سرا، چی گوشگ لوٹے؟ جی، من تو سرحال ءَ مرچی سرپد نہ آں کہ منی کرا لہتیں مہمان بوتاں، من نوکی اتکگاں ریڈیو آن کتگ۔ کئی زیاں اتکگاں تئی کرا؟ جی، بس نہ سمجھاں گپا۔ مگو کئی زیاں اتکگاں تئی کرا؟ جی، راست یک بانورے چہ کراچی ءَ چہ یہ سور ءُ آروس کتہ، مئے جند ءِ وتی مرچی آئی ءِ دعوت منی لوگ ءَ بوتہ ہمیشکا۔ ہاں، بلے تو بزاں ہمے حال دیگ ءِ واسطہ منا ٹیلیفون کو، ہاں؟